كلوا من طيبات ما رزقناكم ولا تطغوا فيه فيحل عليكم غضبي ومن يحلل عليه غضبي فقد هوى۔ بورت پاکیں چیز چہ ہما روزیگا کہ من شمارا دات و زیادتی مکنت آئی تہا، کہ ایر کپیت شمئے سرا منی غضب، و ہر کسی سرا کہ ایر کپت منی غضب، نی آ کپت تباہی تہا۔ بزاں منی حلال کتگیں چیزاں بورت و چہ آیاں سر مگوزے۔ چو مبیت کہ شما حلالیں روزیگاں ویل یل بکنت و حرام ورگا بندات بکنت، شروعات بکنت۔ و لہتے ہمے معنی کتگ کہ اے من و سلوی کہ من پہ شما نازل کتگاں، اشاں پہ ضرورت کار بندے و چہ ضرورتا گیش اشاں کار مبندے۔ والعلم عند اللہ۔ هوى بمعنی هلك ہم کیت، بزاں کہ تباہ بیگ۔ و ہمے پیما چہ برزا جہلا کپگا ہم هوی گوشنت و لہتے گوشیت کہ ادا ہاویہ مرادیں کہ دوزہ جہلتریں جاگہیں، بزاں آ دوزہ جہلانکیا دور دیگ باں۔